عليكم، شخباركم؟ طبعا اتمنى يعجبكم المقطع، لان اني يعني هشو لكم استحسن، لان يعني اول مرة بحياتي اصور، ان شاء الله يكون يعجبكم المقطع ويعجبكم لعبي بالبوبجي. فما اطول عليكم، خلونا نبدأ. طبعا اعذروني شوية، النت شوية يعني ضعيف. بسم الله الرحمن الرحيم. الله، طبعا ان شاء الله هذا game فوز، وهذا راح يكون اول game باليوتيوب. ف تحبون تغيرون اغير محتواي، اكتبولي بالتعاليق وانا اغيركم محتواي. اذا تبون محتوى غير ببجي اكتبولي وبسرعة انزلكم محتوى غير ببجي. يا الله، منطقة ننزل. أشياء يا هذا. طبعا يا شباب هذا ال game راح يكون اول game حياتي باليوتيوب، فشوية اعذروني اني اكو غلطات شوية مني، فإذا اكو غلطات شوية مني اكتبوه بالتعليق. وهاي بداية ان شاء الله راح تكون بداية لحلم جديد. هاي بداية ان شاء الله راح يكون حلم جديد، وان شاء الله راح يكون باب جديد خير لي، واتمنى التوفيق لكل ال YouTubers، وان شاء الله اصلهم. يا بسم الله. طبعا اكثر شيء يطوج بهذا التحديث اللي هو الآلي. يا اخي ما تعرف تاخذ الآلي، خلاص انت فزت والله العظيم. يا الله، طبعا اسفين شوي راح اسكت لان تلعب. يا الله، طبعا احسن شيء حتى تسيطر على المنطقة تنزل بتاوي ويكون عندك سلاح، اذا ما عندك سلاح سلم لي. والله شكلها سلم لي. وين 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 لقينا لقينا لقينا. هاي اول واحد شيل. هذا وين راح؟ يا الله، وين وين وين؟ قوم يا ولد قوم. انا اعتقد العالم، بس بنفس الوقت خايف من الوترة، لان يا اخي الموت كله وترات، ما تثق باحد. خلينا نصعد هوني، نصعد هوني، نصعد هوني، بنمسكهم واحد واحد. هوب الكعبة لو صعدنا هنمسكهم واحد واحد طحن. اعتقد في ناس فوق. يا بسم الله، السلام عليكم. في ناس جوا، اي والله. فينهم فينهم؟ وش يا شباب، ما في ولا هذا. ايه ما طلع بس اثنين. وينه وينه هذا وينه؟ طبعا على فكرة الكامبرة فول. يعني تفضل، يعني 35 طلقة، طلقة واحدة بين ومية طلقة بالعرض. أنا خايف من الراترات، قلت لكم أنا خايف من الراترات، وشي خايف منه صار فيا. يا الله، استغفر الله. نرجع، شو شباب؟ نرجع، يلا نرجع ننتقم. والله خسر وياكم اللي يراترني. طبعا يا شباب هسه نحسينه اش يرتر، منو يرترني؟ يا الله، تعال تعال تعال. اعتقد ما اوصل والله، فوق من سابع المستحيلات اني اوصل. يلا اروح هنوك وارجع لكم. ايه يا شباب، طبعا رجعنا للانتقام. يا الله، هلا على مستطيل عالي، واثق من نفسه على مستطيل عالي. طبعا خلصنا كده يا شباب. ان شاء الله يكون عجبكم ال game، ولا تنسون على اول مقطع لي باليوتيوب، فلا تنتبهون علي. وصح ال game صار عليكم طويل، وبس في امان الله. اتمنى يكون عجبكم الحلقة، وبس في امان الله. طبعا صار عندي اغلاط كثيرة.